وسلم على رسوله النبي الكريم الأمين المكين الحنين الرؤوف الرحيم. وعلى آله وأصحابه وأزواجه وبناته وأهل بيته وأولاده وإطرته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. معزز و مقتدر و محترم میر محفل شمع انجمن پیر طریقت رہبر شریعت جناب حضرت پیر خواجہ عبدالحلیم صاحب زیب سجادہ آستانہ عالیہ مرشد آباد شریف، دیگر علماء کرام، معززین علاقہ، رؤسائے قوم، مہمانان ذی وقار، نقیب محفل، برادر عزیز، شہنشاہ نقابت جناب کاشف نواز قادری صاحب، دیگر سامعین، حاضرین، ناظرین، بزرگ و دوستو بھائیو، فقیر جناب دے سامنے اپنے برادر طریقت ثنا خان مصطفیٰ حافظ ظہور احمد سیالوی صاحب دی ریکمنڈیشن تے اج دی یہ سجی سجائی مقدس، معطر، مطہر، معمبر، منور محفل ذکر خدا اور ذکر مصطفیٰ دے اندر قرآن و حدیث دا پیغام سچا سچا تے کھرا پہنچاون کان حاضر خدمت ہے. بڑی دیر تو تسیں اس مقدس محفل تشریف فرماؤ، میں اللہ رب العزت کی بارگاہ دے اندر دعا گو ہاں کہ خداوند ذوالجلال بانیاں نے محفل دی اس محبت اور کاوش نو قبول فرمائے اور تساں سارے حضرات دا اس مقام تے دل جمی
انہماک استغراق اور عشق و مستی دی کفیت دی اندر ڈوب کے ذکر مصطفیٰ نو جویں تسی سماعت فرما رہے ہو اللہ تہاڈی اس محبت نو قبول فرمائے۔ گرامی قدر سامعین، تقریر اور واعظ دا ٹائم اے نہیں ہوندا، لیکن میں چند احباب دی پاسداری کردے ہویا اتنی دیر تک میں ایتھے حاضر ہاں۔ میں امید کردا جتنے کی لوگ تسی موجود ہو مینوں اتنا ہی چاہیے ہو، میں تہاڈے کولوں تہاڈا صرف نصف گھنٹہ لینا ہے، 30 منٹ، لیکن میں گزارش کرسا اور مینوں کبھی امید ہے کہ تسی صرف سر دیاں کناں نال نہیں دل دیاں کناں نال میری گفتگو نو سماعت فرما سو۔ گرامی قدر سامعین، محرم الحرام دا چند چڑھ چکا ہے، یکم محرم الحرام نو اس ہستی دی شہادت ہے جس نو زینت منبر و محراب آدن، جس نو میرے محبوب دے وما ینتی کو انل ہوا دے لباں دے وچوں فاروق دا لقب ملیا۔ اور باقی مخلوق دے اندر قلمکار، رائٹرز اور لکھنے والے نثار، ادیب یا شاعر یا مورخین یا محققین یا نقاد، اتا اپنی جگہ تے رہے، جس عمر دے قصیدے قرآن بھی پڑھتا ہے، میں اس شخصیت دے حوالے نال آپ دی بارگاہ اج خراج وفا اور ارمغان عقیدت اس مقدس رات دیاں باسعادت گھڑیاں دے اندر قرآن، حدیث، آثار صحابہ، سیر و مغازی، اسلاف علماء دے اقوال، پھر اعلی حضرت تے اقبال، انہاں دے افکار دی روشنی دے اندر میں اس ہستی دا تعارف کرانا چاہنا۔ اے میرے ایمان ہے اور اے میرے ایمان دی جان ہے، پسند آوے تشریف رکھو، نہ پسند آوے اللہ حافظ، تشریف لے جاؤ۔ مینو چار بندے ہی لب گئے، میں انہاں دے وچ ہی اپنی تقریر پوری کر سکوں۔ گرامی قدر سامعین، میں نے دوران خطبہ قرآن مجید دے چند مقدس کلمات تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ خداوند ذوالجلال فرماندا ہے، محمد رسول اللہ، فرمایا محمد اللہ دے رسول ہیں۔ پنجابی یہ ترجمہ کریے نا، تو ترجمہ تا کوئی کر نہیں سکتا، ترجمہ نہیں ہوندی ہے، کیونکہ کسی بھی زبان نو ادر لینگویج دے اندر کنورٹ کرن کان بہت بڑا نالج اور بہت بڑا علم چاہیے۔ چونکہ کوئی بھی لفظ، میری بات پر دھیان دینا، کوئی بھی کسی زبان دا لفظ ہوئے نا، چار جگہ تے وہ اپنے معانی بدلدا ہے، اپنے معانی بدلدا ہے کسی بھی زبان دا لفظ۔
ਜਾਣ, ਜ਼ਮਾਨਾ ਬਦਲੇ ਮਾਂ ਨਹੀਂ ਬਦਲਦਾ। ਚੰਦ ਅਲਫਾਜ਼ ਕਿਸੇ ਦੌਰ ਦੇ ਅੰਦਰ ਕਿਸੇ ਮਾਨਾ ਚ ਯੂਜ਼ ਹੋ ਰਹੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਲੇਕਿਨ ਫਿਰ ਇਮਤਦਾਦ ਜ਼ਮਾਨਾ ਦੇ ਅੰਦਰ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਮਰੂਰ ਅਯਾਮ ਹੋਵੇ, ਦਿਨ ਗੁਜ਼ਰੇ, ਉਹ ਲਫ਼ਜ਼ ਕਿਸੇ ਹੋਰ ਮਾਨਾ ਦੇ ਅੰਦਰ ਇਸਤੇਮਾਲ ਹੋਣਾ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਂਦਾ। ਯਾਨੀ ਜ਼ਮਾਨਾ ਬਦਲੇ ਤਾਂ ਲਫ਼ਜ਼ ਦਾ ਮਾਨਾ ਬਦਲਦਾ। ਔਰ ਮੌਜ਼ੂ ਬਦਲੇ ਤਾਂ ਲਫ਼ਜ਼ ਦਾ ਮਾਨਾ ਬਦਲਦਾ। ਸ਼ਖਸੀਅਤ ਬਦਲੇ ਤਾਂ ਲਫ਼ਜ਼ ਦਾ ਮਾਨਾ ਬਦਲਦਾ। ਔਰ ਸਿਆਕੋ ਸਬਾਕ ਬਦਲੇ ਤਾਂ ਲਫ਼ਜ਼ ਦਾ ਮਾਨਾ ਬਦਲਦਾ। ਯਾਨੀ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਹੈ ਦਾਲਨ, ਦਾਲਨ। ਹੁਣ ਇਹ ਲਫ਼ਜ਼ ਜਿਸਨੇ ਸ਼ਖਸੀਅਤ ਬਦਲੇ ਇਹਦਾ ਮਾਨਾ ਬਦਲ ਸੀ। ਇੱਕ ਵਾਜ਼ੇ ਜਿਹੀ ਇੱਕ ਆਇਤ ਹੈ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਮਾਕਰੂ ਵਾ ਮਾਕਰ ਅੱਲਾਹ, ਵੱਲਾਹੁ ਖੈਰੁਲ ਮਾਕਰੀਨ। ਫਰਮਾਇਆ ਉਹਨਾਂ ਕੁਫਰ, ਉਹਨਾਂ ਮਕਰ ਕੀਤਾ ਕਹਿੰਦੇ ਕਾਫਰਾਂ, ਮਾਕਰੂ ਦਾ ਇਸ਼ਾਰਾ ਕਾਫਰਾਂ ਦੇ ਰਹੇ। ਹੁਣ ਅੱਗੋਂ ਅੱਲਾਹ ਦੇ ਉਸ ਲਫ਼ਜ਼ ਦੀ ਨਿਸਬਤ ਹੈ ਮਾਕਰ ਅੱਲਾਹ। ਹੁਣ ਚੁੱਕੇ ਹਸਤੀ ਬਦਲੀ ਹੈ, ਮਾਕਰਾ ਦਾ ਤਰਜਮਾ ਅਸੀਂ ਉਹ ਨਾ ਕਰਸਾਂ ਜਿਹੜਾ ਪਿੱਛਾ ਕੀਤਾ ਹੈ, ਬਲਕਿ ਮਾਕਰਾ ਦਾ ਤਰਜਮਾ ਇੱਥੇ ਜਿਹੜਾ ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਤਾਜਦਾਰ ਬਰੇਲੀ ਨੇ ਕੀਤਾ ਹੈ। ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਹੈ ਕਿ ਉਹਨੇ ਮਕਰ ਕੀਆ ਔਰ ਅੱਲਾ ਨੇ ਉਨਕੇ ਮਕਰ ਕੇ ਖਿਲਾਫ ਖੁਫੀਆ ਤਦਬੀਰ ਫਰਮਾਈ। ਅਲੱਗ ਲਫ਼ਜ਼ ਹੈ ਕਿ ਮਾਕਰੂ ਮਾਕਰ ਮਾਕਰਾ ਵਾਹਿਦ ਦਾ ਸੀਗਾ, ਮਾਕਰੂ ਜਮਾ ਦਾ ਸੀਗਾ, ਮਾਕਰੂ ਦਾ ਮਨਸ਼ਾ ਮੁਰਾਦ ਔਰ ਇਸ਼ਾਰਾ ਕਾਫਰਾਂ ਦੇ ਰਹੇ। ਅਗਲਾ ਮਾਕਰਾ ਮਕਰ ਅੱਲਾ ਦੇ ਅੰਦਰ ਮਾਕਰਾ ਦੇ ਨਿਸਬਤ ਅੱਲਾ ਦੇ ਰਹੇ। ਹੁਣ ਇੱਥੇ ਮਾਕਰਾ ਦਾ ਤਰਜਮਾ ਉਹ ਨਾ ਉਸ ਜਿਹੜਾ ਪਿੱਛਾ ਕੀਤਾ, ਇੱਥੇ ਇਹਤਿਆਤ ਵਰਤਣੀ ਉਸੀ। ਤਾਂ ਮੈਂ ਯਾਦ ਪਿਆ ਕਿ ਮੈਂ ਪੰਜਾਬੀ ਵਿੱਚ ਤਰਜਮਾ ਨਹੀਂ ਕਰੂੰ, ਤਰਜਮਾ ਕਰਨਾ ਤਾਂ ਮੇਰੀ ਅਹਲੀਅਤ ਵੀ ਨਹੀਂ, ਮੈਂ ਤਰਜਮਾ ਨਹੀਂ ਕਰ ਰਿਹਾ। ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੁਹੰਮਦ ਉਰ ਰਸੂਲੁੱਲਾਹ, ਮੁਹੰਮਦ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਹਨ, ਵੱਲਜ਼ੀਨ ਮਾਹੂ ਤੇ ਜਿਹੜੇ ਉਹਦੇ ਨਾਲ ਹਨ। ਉੱਚੀ ਬੋਲਦਾ ਜ਼ਰਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਮੁਹੰਮਦ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਹਨ, ਵੱਲਜ਼ੀਨ ਮਾਹੂ ਜਿਹੜੇ ਉਹਦੇ ਨਾਲ ਹਨ, ਅਸ਼ਿੱਦਾਉ ਅਲਲ ਕੁਫਾਰ ਕਾਫਰਾਂ ਕਾਣੋ ਸਖਤ ਹਨ, ਰੁਹਮਾਉ ਬੈਨਹੁਮ ਆਪਸ ਵਿੱਚ ਰਹੀਮ ਹਨ। ਮੁਹੰਮਦ ਉਰ ਰਸੂਲੁੱਲਾ ਮੁਹੰਮਦ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਹਨ ਤੇ ਜਿਹੜੇ ਉਸ ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਦੇ ਨਾਲ ਹਨ, ਉਹਨਾਂ ਦੀ ਤਬਾਏ ਮੁਕੱਦਸ ਦੇ ਖਵਾਸ ਹਨ ਕਿ ਕਾਫਰਾਂ ਕਾਣ ਸਖਤ ਹਨ ਆਪਸ ਵਿੱਚ ਰਹੀਮ ਹਨ। ਮੇਰੇ ਦਰਵੇਸ਼ ਲਾਹੌਰੀ ਦਾ ਆਨਾ ਰਾਜ਼ ਮੁਫੱਕਰ ਇਸਲਾਮ ਮੁਸੱਵਰ ਪਾਕਿਸਤਾਨ ਤਰਜਮਾਨ ਹਕੀਕਤ ਹਕੀਮੁਲ ਉਮਤ ਡਾਕਟਰ ਅਲਾਮਾ ਮੁਹੰਮਦ ਇਕਬਾਲ ਨੇ ਆਇਆ ਮੁਬਾਰਕਾ ਦੇ ਇਸ ਹਿੱਸੇ ਦਾ ਤਰਜਮਾ ਦੋ ਸ਼ੇਰਾਂ ਚ ਕੀਤਾ ਹੈ, ਅਸ਼ਿੱਦਾ ਵਦਲ ਕੁਫਾਰ ਰੁਹਮਾ ਬੈਨਹੁਮ, ਇਕਬਾਲ ਆ ਦਿਨ ਹੋ ਹਲਕਾ ਯਾਰਾ ਤੋ ਬਰੇਸ਼ਮ ਕੀ ਤਰ੍ਹਾਂ ਨਰਮ, ਹੋ ਹਲਕਾ ਯਾਰਾ ਇਹ ਮੁਸਤਫਾ ਦੇ ਸਹਾਬਾ ਦੀ ਸ਼ਾਨ ਹੈ, ਇਹ ਮੁਸਤਫਾ ਦੇ ਨਾਲ ਭਵਣ ਵਾਲਿਆਂ ਦੀ ਸ਼ਾਨ ਹੈ, ਇਹ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦੇ ਮਕਤਬ ਇਲਮ ਇਸ਼ਕ ਦੇ ਅੰਦਰ ਦਰਸੇ ਵਫਾ ਲੈਣੇ ਵਾਲਿਆਂ ਦੀ ਇਹ ਸ਼ਾਨ ਹੈ ਕਿ ਉਹ ਹਲਕਾ ਯਾਰਾਂ ਤੋਂ ਬਰੇਸ਼ਮ ਕੀ ਤਰ੍ਹਾਂ ਨਰਮ, ਰਸਮ ਹੱਕ ਬਾਤਲ ਹੋ ਤੋ ਫੌਲਾਦ ਹੈ ਮੋਮਿਨ। ਦੂਸਰੇ ਮਕਾਮ ਤੇ ਇਕਬਾਲੇ ਦਾ ਤਰਜਮਾ ਇਸ ਰੰਗ ਵਿੱਚ ਕਰਦਨ, ਫਰਮਾਂਦਨ ਜਿਸੇ ਜਿਗਰ ਲਾਲਾ ਮੇ ਠੰਡਕ ਹੋ ਸ਼ਬਨਮ, ਇਹ ਮੋਮਿਨ ਦੀ ਸ਼ਾਨ ਹੈ ਕਿ ਜਿਸੇ ਜਿਗਰ ਲਾਲਾ ਮੇ ਠੰਡਕ ਹੋ ਸ਼ਬਨਮ, ਦਰਿਆਓ ਕੇ ਦਿਲ ਜਿਸ ਦਹਿਲ ਜਾਏ ਵੋ ਤੂਫਾਨ, ਔਰ ਹਰ ਲਹਜ਼ਾ ਹੈ ਮੋਮਿਨ ਕੀ ਨਈ ਸ਼ਾਨ ਨਈ ਆਨ, ਗੁਫਤਾਰ ਮੇ ਕਿਰਦਾਰ ਮੇ ਅੱਲਾਹ ਕੀ ਬੁਰਹਾਨ, ਯੇ ਰਾਜ਼ ਕਿਸੀ ਕੋ ਨਹੀਂ ਮਾਲੂਮ ਕਿ ਮੋਮਿਨ ਕਾਰੀ ਨਜ਼ਰ ਆਤਾ ਹੈ ਹਕੀਕਤ ਮੇ ਹੈ ਕੁਰਾਨ, ਔਰ ਕਹਾਰੀਓ ਗਫਾਰੀਓ ਕੁਦੂਸੀਓ ਜਬਰੂਤ, ਯੇ ਚਾਰਾ ਨਾਸਿਰ ਹੋ ਤੋ ਬਨਤਾ ਹੈ ਮੁਸਲਮਾਨ, ਔਰ ਜਿਸੇ ਜਿਗਰ ਲਾਲਾ ਮੇ ਠੰਡਕ ਹੋ ਵੋ ਸ਼ਬਨਮ, ਦਰਿਆਓ ਕੇ ਦਿਲ ਜਿਸ ਸੇ ਦਹਿਲ ਜਾਏ ਵੋ ਤੂਫਾਨ।
اشداؤ علی الکفار کافراں کان سخت ہیں رحماؤ بینہم آپس وچ رہیم ہیں مفسرین کرام نے اس آیہ مبارکہ دی تفسیر کرندے ہویاں جڑے علمی نکات بیان فرمائیں انہاں دا وقت تے نہیں لیکن میں ذرا کوشش کر رہا ہوں کہ میں اس وقت وچ یہ بیان کراں مفسرین کرام دن کہ رب کائنات نے انہاں پورے لفظاں دے اندر مصطفیٰ کریم دے سچے یاراں دی طبیعتاں دے خواص دسے والذین معہ جڑے او دے نال ہیں جے پوچھو کون نال ہے تو او ابو بکر ہے او کون ہے بولو اچھی بولو نا سر چاہ کے بولو او کون ہے ابو بکر صدیق اکبر اصدق الصادقین سید المتقین اعلی حضرت آدن اعلی حضرت نے جڑی شان صدیق اکبر لکھی ہے جڑی شان فاروق اعظم لکھی ہے تے مڑ جڑی شان عثمان لکھی ہے اعلی حضرت بریلوی نے جس ورگا نہ کوئی بڑے صغیر دے اندر عالم ہے نہ کوئی شاعر ہے نہ کوئی محقق ہے نہ کوئی مدقق ہے نہ کوئی نقاد ہے نہ کوئی آئینہ تے اصلاق اسلام دے حقائق نو ویکھن والا بندہ ہے جڑا اس علاقے دے اندر اپنا سامنے نہیں رکھدا میں اس دے نال نال اوپر ساں جو انہاں دی شان لکھی ہے اعلی حضرت حضرت صدیق اکبر دے فرمان دن اصدق الصادقین سید المتقین اصدق الصادقین سید المتقین چشم و گوش وزارت پہ لاکھوں سلام اکھے صادقاں دا سردار بھی ہے اور متقیاں دا سردار بھی ہے اور حضور دا اکھی تے کان بھی ہے کہ حضور دی اکھ بھی ہیں تے حضور دے کن بھی ہیں حضرت صدیق اکبر علماء فرماندن والذین معہ جڑے او سونے دے نال ہیں اکھے نال کون ہے ابو بکر جے ویکھیے تے لگدا بھی انے ہے کہ نال ہر ویلے ابو بکر ہے جڑا مکے چ بھی نال ہے غار ثور چ بھی نال ہے ہجرت دے پورے راہ چ نال ہے مدینے دے اندر مصطفیٰ دے نال ہے بدر وچ پھیرے میرے حضور دے نال اے اللہ دی قسم اے نال اے اوہ دے اندر میرے یار دے نال اے خندق تے حنین وچ مصطفیٰ دے نال اے سفر وچ میرے مصطفیٰ دے نال اے اے حضر وچ وی نال اے اے امن وچ وی نال اے اے جنگ وچ وی نال اے اے گھر وچ وی نال اے اے بہری نال اے اے گھر والیاں چی ہے اے در والیاں چی ہے اے مصطفیٰ دے ہر ویلے نال اے صرف غار وچ نال نہیں اج مزار وچ محمد مصطفیٰ دے نال اور میرے بزرگوں رب کائنات نے قرآن مجید دے اندر غار ثور دی جڑی منظر کشی کیتی او دے اندر جڑی معیت اللہ تعالیٰ نے اپنے اس یار دے یار نو نصیب فرمائی ہے شاید او کسے نصیب نہیں فرمایا سانیس نہیں از ہما فی الغار فرمایا انہاں دونوں وچ دوسرا اس جکول والے صاحب ہی جدن وہ اپنے ساتھی نو کہہ رہے آئے فرما رہی ہے لا تحزن غم نہ کر ابو بکر غم نہ کر ان اللہ معنا اس وچ کوئی شک نہیں کہ اللہ ساڈے نال ہے غم نہ کر اللہ ساڈے بولو اللہ ساڈے نالے حضور نے نہیں فرمایا کہ ان اللہ معی جو اللہ میرے نالے جدا پچھو لفظ ہے لا تحزن کہ غم نہ کر اتقاضا کر رہی ہے کہ اگو آکھیا جاوے کہ اللہ میرے نالے بلکہ حضور نے لا تحزن فرما کے پھر متکلم جمع دا صیغہ استعمال کیتا فرمایا ان اللہ معنا اللہ ساڈے نالے اے نہیں فرمایا کہ ابو بکر میرا غم نہ کر اللہ میرے نال ہے بلکہ فرمایا ابو بکر میرا غم نہ کر اللہ ساڈے نال ہے میرے تو بعد ساڈا کہہ کے حضور اس معیت خداوندی دے اندر سیدنا صدیق اکبر نو شامل تے داخل کرنا چاہندے حضور دسنا چاہندے کہ ابو بکر جویں اللہ میرے نال ہے اللہ انہیں بھی تیرے نال ہے
ਜਿਵੇਂ ਅੱਲਾ ਦੀ ਰਫਾਕਤ ਮੈਨੂੰ ਹਾਸਲ ਹੈ, ਉਨੇ ਅੱਲਾ ਦੀ ਰਫਾਕਤ ਤੈਨੂੰ ਹਾਸਲ ਹੈ। ਜਿਵੇਂ ਅੱਲਾ ਦੀ ਮਾਇਤ ਮੈਨੂੰ ਹਾਸਲ ਹੈ, ਉਨੇ ਅੱਲਾ ਦੀ ਮਾਇਤ ਤੈਨੂੰ ਹਾਸਲ ਹੈ। ਜਿਵੇਂ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਬ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਹਾਸਲ ਹੈ, ਉਨੇ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਬ ਏ ਅਬੂ ਬਕਰ ਤੈਨੂੰ ਵੀ ਹਾਸਲ ਹੈ। ਤਾਂ ਅਬੂ ਬਕਰ ਅੱਜ ਮਜ਼ਾਰ ਚ ਹੀ ਨਾਲ ਹਜ਼ੂਰ ਨੇ ਨਾਲ ਸਮਾਇਆ ਹੋਇਆ ਹੈ। ਭਾਈ ਕੋਈ ਇਹ ਨਾ ਆਖੇ ਬਈ ਗਾਰ ਚ ਤਾਂ ਨਾਲ ਹਾਈ ਮੁੜ ਪਿੱਛਾ ਹਟ ਗਿਆ ਈ। ਫਰਮਾਇਆ ਤੂੰ ਮਜ਼ਾਰ ਚ ਮੇਰੇ ਨਾਲ ਸਾਂ ਪਾਓ, ਕਿਆਮਤ ਦੀ ਸੁਬਹ ਤੱਕ ਬੰਦੇ ਵੇਦੇ ਰਹਿਣ ਭਾਈ ਇਹ ਕੱਲ ਵੀ ਨਾਲ ਆਈ, ਇਹ ਅੱਜ ਵੀ ਮੁਸਤਫਾ ਦੇ ਨਾਲ ਹੈ। ਅੱਗੂ ਫਰਮਾਇਆ ਮੁਸਤਫਾ ਦੇ ਸਾਥੀ ਕਾਫਰਾਂ ਕਾਣ ਸਖਤ ਹਨ। ਹੁਣ ਤੁਸੀਂ ਤਰਤੀਬ ਵਿਖਿਆ ਹੈ ਔਰ ਖੁਲਾਫਾ ਦੇ ਤਬੀਤਾਂ ਦੇ ਖਵਾਸ ਵਿਖਿਆ ਹੈ, ਹਰ ਵੇਲੇ ਨਾਲ ਅਬੂ ਬਕਰ ਹੈ। ਅੱਛਾ ਅਗਰ ਕਿਸੇ ਦੀ ਤਬੀਅਤ ਦੇ ਖਵਾਸ ਗਿਣਾਉਣੇ ਹੋਵੇ ਤਾਂ ਮੁਨਾਸਿਬ ਲੱਗਦਾ ਹੈ ਕਿ ਪਹਿਲੇ ਨਰਮੀ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੋਵੇ ਮੁੜ ਗਰਮੀ ਦਾ। ਮੁਨਾਸਿਬ ਹੈ ਕਿ ਪਹਿਲੇ ਨਰਮੀ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੋਵੇ ਮੁੜ ਗਰਮੀ ਦਾ, ਲੇਕਿਨ ਕਿਉਂਕਿ ਜਿਸ ਦਾ ਨੰਬਰ ਦੂਸਰਾ ਹੈ ਉਹਦੀ ਤਬੀਅਤ ਵਿੱਚ ਗਰਮੀ ਹੈ, ਜਿਹਦਾ ਨੰਬਰ ਦੂਸਰਾ ਹੈ ਉਹਦੇ ਮਿਜ਼ਾਜ ਜਲਾਲ ਹੈ, ਜਿਹਦਾ ਨੰਬਰ ਦੂਸਰਾ ਹੈ ਮੁਸਤਫਾ ਦੇ ਨਾਲ। ਗੁੰਬਦ ਹਜ਼ਰਾਤ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਅਬੂ ਬਕਰ ਤੋਂ ਬਾਅਦ ਜਿਹੜਾ ਦੂਸਰਾ ਹੈ, ਮੁਸਤਫਾ ਦੇ ਮੁਸੱਲੇ ਤੇ ਵੀ ਜਿਹੜਾ ਅਬੂ ਬਕਰ ਤੋਂ ਬਾਅਦ ਦੂਸਰਾ ਹੈ, ਖਿਲਾਫਤ ਦੀ ਕੁਰਸੀ ਤੇ ਮਸਨਦ ਤੇ ਵੀ ਜਿਹੜਾ ਅਬੂ ਬਕਰ ਤੋਂ ਬਾਅਦ ਦੂਸਰਾ ਹੈ, ਜਿਹਦੀ ਵਾਰੀ ਦੂਸਰੀ ਹੈ ਜਿਹਦਾ ਨੰਬਰ ਦੂਸਰਾ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਉਹਦੇ ਮਿਜ਼ਾਜ ਜਲਾਲ ਹੈ। ਬਈ ਵਜਾ ਖੁਦਾ ਵਕਤੇ ਕੁਦੂਸ ਨੇ ਨਰਮੀ ਵਾਲੇ ਦਾ ਜ਼ਿਕਰ ਬਾਅਦ ਚ ਕੀਤਾ ਹੈ। ਨਰਮੀ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ? ਉਸਮਾਨ, ਜਿਹਦੀ 18 ਜਲਾਲ ਨੂੰ ਸ਼ਹਾਦਤ ਹੈ, ਉਹਦਾ ਜ਼ਿਕਰ ਬਾਅਦ ਚ ਕੀਤਾ ਹੈ। ਜਿਹਦੀ ਤਬੀਅਤ ਜਲਾਲ ਹੈ ਉਹਦਾ ਜ਼ਿਕਰ ਪਹਿਲੇ ਕੀਤਾ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਸ਼ਿਦਾ ਵਲ ਕੁਫਾਰ ਕਾਫਰਾਂ ਕਾਨ ਸਖਤ ਹਨ। ਕੌਣ ਸਖਤ ਹੈ ਕਾਫਰਾਂ ਕਾਨ? ਉਮਰ, ਉੱਚੀ ਬੋਲਦਾ ਜ਼ਰਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਕਾਫਰਾਂ ਕਾਨ ਕੌਣ ਸਖਤ ਹੈ? ਬੋਲੋ ਜ਼ਰਾ ਉੱਚੀ ਬੋਲੋ। ਅਮੀਰ ਮੋਮਿਨੀਨ ਉਮਰ ਸਖਤ ਕਿੱਡਾ ਹੈ? ਇਸਲਾਮ ਲੈ ਆਇਆ ਹੈ। ਅਰਜ਼ ਕੀਤਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ, ਅਹਲੇ ਤਸ਼ੱਯੂ ਦੀ ਕਿਤਾਬ ਹੈ ਬੜੀ ਮੋਤਬਰ, ਨਾਸਿਖ ਤਵਾਰੀਖ, ਉਸ ਦੇ ਅੰਦਰ ਉਸ ਕਿਤਾਬ ਦੇ ਰਾਈਟਰ ਨੇ ਜੋ ਵਾਕਿਆ ਲਿਖਿਆ ਹੈ, ਫਾਰਸੀ ਕਿਤਾਬ ਹੈ, ਮੈਂ ਪੰਜਾਬੀ ਚੋਂ ਦੁਬਾਰਾ ਦਾ ਤਰਜਮਾ ਕਰਦਾ ਪਿਆ। ਸਾਹਿਬ ਨਾਸਿਖ ਤਵਾਰੀਖ ਲਿਖਦਾ ਹੈ ਜਿਸ ਲਈ ਉਮਰ ਇਸਲਾਮ ਲੈ ਆਏ, ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਨੇ ਅਰਜ਼ ਕੀਤਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ, ਇਹ ਕਾਬਾ ਕਹਿੰਦਾ ਹੈ, ਇਹ ਬੈਤੁੱਲਾ ਕਹਿੰਦਾ ਹੈ, ਕਿਬਲਾ ਕਹਿੰਦਾ ਹੈ, ਇਹ ਘਰ ਕਹਿੰਦਾ ਬਣਾਇਆ ਹੋਇਆ ਹੈ। ਤਾਂ ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਮਰ ਬਣਾਇਆ ਤਾਂ ਮੇਰੇ ਬਾਬੇ ਇਬਰਾਹੀਮ ਆਈ, ਲੇਕਿਨ ਕਬਜ਼ਾ ਮੋਦੀ ਦਾ ਹੈ। ਹੈ ਤਾਂ ਸਾਡਾ ਲੇਕਿਨ ਕਬਜ਼ਾ ਮੋਦੀ ਦਾ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਨੇ ਅਰਜ਼ ਕੀਤਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ, ਤੇ ਕਿਆ ਅਸੀਂ ਉੱਥੇ ਜਾ ਕੇ ਰੱਬ ਦੀ ਇਬਾਦਤ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ? ਤਵੱਜੋ, ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਦੁਸ਼ਮਣ ਬੜਾ ਮਜ਼ਬੂਤ ਤੇ ਤਾਕਤਵਰ ਹੈ, ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ ਦਿੰਦਾ। ਮੈਨੂੰ ਰੱਬ ਦੀ ਕਸਮ ਮਿੰਬਰ ਤੇ ਬੈਠਾ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਵੀ ਉਰਾ ਪਰੋਵੇ ਕੂੜੇ ਬੰਦੇ ਤੇ ਰੱਬ ਦੀ ਲੱਖ ਲਾਨਾ ਤੇ, ਇੱਕ ਦੋ ਨੇ ਲੱਖ ਲਾਨਾ। ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਨੇ ਅਰਜ਼ ਕੀਤਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ, ਤੇ ਮੇਰੇ ਆਉਂਦਿਆਂ ਵੀ ਉਹ ਕਾਬੇ ਚ ਨਾ ਵੜਨਦੇ ਸੀ? ਮੈਂ ਵੀ ਗਾ ਜਾਵਾਂ ਤੇ ਅਜ਼ਾਨਾਂ ਉਹਨੇ ਘੜਿਆਂ ਚ ਆਵੇਂ, ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਪੰਜਾਬੀ ਚ ਦੱਸਦਾ ਪਿਆ, ਮੈਂ ਵੀ ਗਾ ਜਾਵਾਂ ਤੇ ਰੱਬ ਦਾ ਉੱਚਾ ਨਾਂ ਲੈਣਾ ਵੀ ਇਜਾਜ਼ਤ ਨਾ ਹੋਵੇ, ਫਿਰ ਪਿਛਲੇ ਤੇ ਇਸ ਦੌਰ ਚ ਕੋਈ ਫਰਕ ਕਿਵੇਂ ਕਰੇ ਅਸੀਂ? ਹਜ਼ੂਰ ਮੁਸਕਰਾਏ ਔਰ ਫਰਮਾਇਆ ਉਮਰ, ਹਾਂ ਤੂੰ ਉੱਥੇ ਪੜ੍ਹਾ ਸਕਣਾ। ਇਹ 28 ਸਾਲ ਦਾ ਬਨੂ ਅਦੀ ਕਬੀਲੇ ਦਾ ਹਸ਼ ਦਾ ਸ਼ੇਰ, ਜਿੱਦਾਂ 8ਵੀਂ ਪੁਸ਼ ਦੇ ਅੰਦਰ ਹਜ਼ਰਤ ਕਾਬ ਤੇ ਹਜ਼ੂਰ ਨਾਲ ਜਾ ਕੇ ਸ਼ਜਰਾ ਮਿਲਦਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਹਜ਼ੂਰ ਦਾ ਮੁਰੀਦ ਵੀ ਹੈ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਮੁਰਾਦ ਵੀ ਹੈ, ਜਿਸ ਨੇ ਜਿਸ ਨੂੰ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਮੰਗ ਕੇ ਲੈ ਆਏ। ਜ਼ਹੂਰ ਬਾਈ, ਮਿਆ ਦੋਨਾ, ਕਾਸ਼ਿਫ ਬਾਈ, ਇਬਰਾਹੀਮ ਅਗਰ ਰੱਬ ਕੋਲੋਂ ਮੰਗੇ ਤਾਂ ਮੁਹੰਮਦ, ਤੇ ਜੇ ਮੁਹੰਮਦ ਰੱਬ ਕੋਲੋਂ ਮੰਗੇ ਉਹ ਉਮਰ ਬਣਦਾ ਹੈ। ਜਿਸ ਨੂੰ ਇਬਰਾਹੀਮ ਨੇ ਰੱਬ ਕੋਲੋਂ ਮੰਗਿਆ ਉਹਨੂੰ ਮੁਹੰਮਦ ਆ ਦਿਨ, ਤੇ ਜਿਸ ਨੂੰ ਮੁਹੰਮਦ ਨੇ ਰੱਬ ਕੋਲੋਂ ਮੰਗਿਆ ਉਹਨੂੰ ਉਮਰ ਆ।
حضور نے دعا کی تھی اللہم عز الاسلام ابی عمر عبد الخطاب خاص تھا یا اللہ خطاب تے پتر عمر نو سپیشلی طور تے اسلام دی دولت نال سرفراز کر اسلام دا بال بتا عمر دے ذریعے یا اللہ عمر دے ذریعے اسلام دی عزت بتا اسلام نو شان دے لوگوں منبر تے بیٹھا دنیا تے ہر بندے دی عزت دا سبب اسلام ہے اسلام دی عزت دا سبب میرا عمر ہے یا رسول اللہ تے ایک کعبے چ نہیں پڑھنی عمر توں پڑھا سکنا ہے ناسخ و تواریخ خالا کی لکھ دائے اگو حضور توجہ حضور دے پیچھے حضرت امیر حمزہ حضرت امیر حمزہ اور حضرت عمر اور باقی حضرات انہ دونوں دے پیچھے یہ آگئے سہن حرام اچھ جس لئے سہن حرام اچھ داخل ہوئے حضرت عمر نے عرض کیتا یا رسول اللہ دو منٹ ذرا ٹھہرنا میں گل کر لیں حضور رک گئے حضرت عمر چڑھ گئے خانہ کعبہ دی چھت تے خانہ کعبہ دی چھت تے چڑھ کے اور کعبہ ہاشمیاں قریشیاں دے گھراں دے اندر ایویں گھرے ہویا ہوندا اے جویں تواڈے میرے محلے اج مسجداں گھری ہویاں مسجداں محلیاں دے وچوں دیاں نا کعبہ ایویں گھری ہویا ہے قریشیاں دے گھراں دے وچ اے کعبے دی اے وسعت نا جڑی اج ہے سارے قریشیاں دے گھر کعبے دے ارد گرد نا حضرت عمر کعبے دی چھت تے چڑھ گئے آپ دا قد بھی اچھا ہے چھت تے چڑھ کے فرمایا اے ابو جال اے ابو لاب اے عتبہ اے شہباب اے ولید ابن مغیرہ اے دشمنان اسلام اے مصطفیٰ دے دشمنو کنا دیا کھڑکیا کھول کے سن لو عمر اسلام لایا مجھے بولتے ذرا سبحان اللہ جد سینے چ ایمان ہے بولے سبحان اللہ جد سینے چ کجی نہیں ہو بولے سبحان اللہ فرمایا دشمنو سن لو عمر اسلام لایا یا نہیں ہے کسے دی ضرورت تو میرا مقابلہ کرے ہے کسے نو بچے یتیم کرانے تو شوق میرا مقابلے چاہے ہے کوئی اپنی بیوی نو بیوہ کروانا چاہتا میرا سامنا ہے کوئی زندگی تو متنفر تے میرے برابر آوے لوگو رب کعبہ کی قسم ہے ڈیریاں تے بہ کے قریشیاں ایک دوے نو آدے پین اگر عمر کلمہ پڑھ لیا ہے نا تو آج تو بعد اسلام دے راستے کے اندر دنیا کی کئی شاید رکاوٹ نہیں بنے اور اگلی بات پوری ذمہ داری نا صاحب ناسخ و تواریخ کاشف بھائی لکھ دائے اکے عمر اتھے نہیں رکا قبلہ جس لئے عبادت ہو گئی ہر کوئی اپنے گھر گیا حضرت عمر وقت گئی ابو جہل دے گھر اے تیری خیر ہے اینوا دینے کسے دے سینے تے مونگ دلنا اینوا دینے کسے دے سگی تے نو رکھ کے اپنی گل دسنی جس لئے خانہ کعبہ دی چھت چڑھ کے اعلان ہو گیا منڈ صاحب ناسخ و تواریخ لکھتا ہے حضرت عمر اتھے کفایت نہیں کیتی اتھے رکے نہیں ان پنجابی چیا کیے کہ آپ دا اتھے چھو نہیں بڑھیا محبت والا چھو آپ نے فرمایا سوچیا ہو سکتا ہے پتہ نہیں ابو جال محلے سے آئی کہ نہیں پتہ نہیں گھر آئی کہ نہیں شاید اندر ستا مویا بھی ہوئے ہر کوئی اپنے گھر کیا انہیں لفظ لکھ دا یو صاحب ناسخ و تواریخ حضرت عمر ابو جال دے گھر گئے دستک دیتی ابو جال پوچھتا ہے کون کہ آنا عمر میں عمر دروازہ کھول تیرے نال ایک سپیشلی کم میں ہے تیری خیر ہوئے اچھی بول دے ذرا سبحان اللہ دروازہ کھول تیرے نال گل کرنی ابو جال باہر آیا اس آکھے پرانا بیلی آیا کھلا شاید کوئی پلیسی بنا ہوا سی محمد دے خلاف لیکن وہ تو خود محمد دی پلیسی دا شکار ہویا کھلا ہے وہ تو خود محمد دے ایجنڈے نو غلامی دا تو گلت پائی کھلائی وہ تو خود محمد دا غلام بنیا کھلائی وہ دے جندر دا حقیقی تبدیلی آ گئی وہ تو ان الانسان لفی خسر دی وادی چو قدم اٹھا کے اللہ الذین آمنو وعمل صالحات دے زمرے چو داخل ہو چکا ہے وہ تو سم مرتد نہ ہوا سلا صاف دین تو اٹھی کے اللہ الذین آمنو وعمل صالحات فلہم اجرن غیر ممنون دا حق دار بنیا کھلائی اے ہنی نہ دے کسی دے
آخر فلانے دی شان اچ کے پڑی ہے مکھنا ہے پڑ اچھی بولتے ذرا سبحان اللہ آخر پکا کے کا شام نہیں آیا تو سن دے کاشو میں آخا مڑ پکا لو آخ آلہ حضرت نے کچھ نہیں لکھا میں تین دسی آلہ حضرت کے لکھے ہے غیرت ہوئے تو مڑ نظر آ جاتا ہے سینے دی اندر پیار ہوئے تو مڑ مل جاتے انسان دی اندر کلام میں بے غیرت نہیں میں سیال دے درد ٹکڑے کھا دین پیغام پورا دے کے جا سا اگلی واری ملک صدر مٹو نہ سکے ہن بھی فیس نہ دے میں خالی چلا جا سا اسا پیسے دے بھکے نہیں ساڈا لنگر مدینے چ ہوندا بے غیرتی نہیں ہوندی خدا دا نا ہی نے اینا سننا تو بچو اے تانو سننا لگ گئی نے اللہ دا واسطہ ہی نے میں ہاتھ جوڑ کے عرض پیا کرنا سنیو اپنا دھیان کرو تہاڈی عقیدے دی سچی چادر نو داغ لگ گیا نے چوہے ٹکن لگ گئے نے ترڈیاں لگ گئی نے بچا لو آ حضرت عمر آدن ابو جہل ایدے باہر آ تیرے نال گل کرنی ہے کیا بات ہے گل کرنی ہے اکے ابو جہل تینو دسن آیا میں مصطفیٰ دا کلمہ پڑھ لیا اچھی بولتے ذرا سبحان اللہ ایک بڑی سینے دا زور لا کے آخنا سبحان اللہ جہدے سینے پورا ایمان ہے او بولے سبحان اللہ جڑا ڈنکے دی چوک تے سننی او بولے سبحان اللہ جہدے عقیدے دے میدے نو نزلہ زکام ہے او دے نال گل نہیں جڑا تن تن کر کے بولے او بولے سبحان اللہ فرمایا میں اسلام لایا آندا ہے تینوں دسن آیا تے ہن جرات نہ کری میرے یار دے ہاتھ وداواں کا کیا بات ہے کتا نہ ہوے تا اچھا بول دے ذرا سبحان اللہ اے میں اپنے کولوں مینوں قابل چڑی ابو جہل تے تاں آکھیا ہے انہاں کوئی نہ آکھیا اتنی تے خطابت اجازت ہوندی ہے میرے مصطفیٰ دے ہاتھ نہ ودائیں میں اسلام لایا آیا ہوں ابو جہل آدا ہے برباد ہوئے او بھی تو ہی بھی حضرت عمر آکھے تو لگ جاندہ نا پتہ برباد ہوندہ کون ہے تو ہن تیاری کر لے میں اسلام لے آیا اچھا اے اشداء ودل کفار کافر کون سکتے مولا کائنات مولا مرتضی مشکل کشا شیر خدا حاجت روا امین المومنین اسد اللہ الغالب امام المشارق والمغارب شوہر بطول حسنین دا بابا سنیاں دا پیر میرے ایمان دی جان اسی بولتے ذرا سبحان اللہ سنیاں دے دلاں دی دھڑکن مولا مرتضی مولا کائنات مشکل کشا حضرت علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم و رضی اللہ تعالی عنہ و علیہ السلام آ فرماندے نا کہ ہر بندہ چوری اعلان کیتا ہے چوری اسلام لایا آیا ہے اکھے شاباش عمر نو جس اسلام لایا آندا ہے تاں وی اعلانیہ جس ہجرت کیتی ہے تاں وی اعلانیہ اور کیویں شان بیان ہوندی اچھی بول دسرا سبحان اللہ جڑا حضرت علی یا نصر دا ٹکڑا دے گئے یہ تو شیر بنا لا تین عمر دی شان لب جاسی اچھی بول دسرا سبحان اللہ یہ شیری کالا ڈال لا تین پتہ لگ جاسی فرمایا آفرین اے عمر نو جس ایمان لا جانتا تا بھی گلا نہیں جا جس ہجرت کیتی ہے تا بھی ڈنکے دی چوڑ تے کیتی کسی دی جرت نہیں جو ایک سامنے آ قرآن آدھا شدہ والالکفار کافران کان ساختے ہیں کافران کان پانی میں کدھے نہیں لیا رحماؤ بینہم آپس وچ پیار نے اتھے سپیشلی طور تے شان بیان ہو رہی حضرت عثمان غنی دی انہاں دی طبیعت وچ رفق آئی نرمی آئی محبت آئی پیار آئی حضور آدیان عثمان میرا او صحابی ہے جدا حیا فرشتے بھی کر دیں حضور آدیان جنت دے اندر ہر نبی دا کوئی ساتھی ہوندا ہے میرا جنت ساتھی میرا عثمان ہے جڑا ذل ہجرتین بھی ہے ذنورین بھی ہے اچھی بولتا ذرا سبحان اللہ جس ہجرتاں بھی دو کیتیاں تے جس دے نکاح دے اندر میرے مصطفیٰ دے دو نور آئے حضور فرمایا میری چالی ایک روایت سو لیکن ان کو لو حضور نے فرمایا میری کئی بیٹیاں ہوں دیاں یکے بعد دیگر انتقال ہوندا رہندا میں یکے بعد دیگر عثمان دے نکاح اچ دیندا رہندا ایو عثمان ہے جس حضرت فاطمہ تو زہرا دے حق مہر کان علی کول تلوار مول لے لئی کیا بات مول لے لئی
ਤੇ ਜਿਸਲੇ ਮੁੱਲ ਲਾਇ ਕੇ ਮੁੜ ਗਏ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਨੇ ਪਿੱਛੋਂ ਸਦਿਆ ਹਜ਼ੂਰ ਗੱਲ ਸੁਣੋ ਨਾ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਫਰਮਾਇਆ ਖੈਰ ਤਾਂ ਹੈ ਅਖੇ ਹਜ਼ੂਰ ਤਲਵਾਰ ਹੀ ਲੈ ਜਾਓ ਪੈਸੇ ਹੀ ਲੈ ਜਾਓ ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਤੇ ਤੇਰੀ ਅਰਜ਼ ਕੀਤਾ ਹਜ਼ੂਰ ਤੁਸੀਂ ਹੋ ਅਸ਼ਜਾਉਲ ਸ਼ੁਜਾਹੀਨ ਬਹਾਦਰਾਂ ਦੇ ਬਹਾਦਰ ਹੋ ਤੁਸੀਂ ਮਰਦ ਮੈਦਾਨ ਹੋ ਤੁਸੀਂ ਜੰਗਾਂ ਲੜਸੋ ਸਵਾ ਮੈਨੂੰ ਅਸੀਂ ਇਹ ਪੈਸੇ ਹੀ ਤੁਹਾਡੇ ਤੇ ਤਲਵਾਰ ਹੀ ਤੁਹਾਡੀ ਉਹਨੂੰ ਉਸਮਾਨ ਆ ਦੇ ਜਿਹਨੂੰ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਚਾਰ ਵਾਰੀ ਜੰਨਤ ਦੀ ਬਸ਼ਾਰਤ ਦਿੱਤੀ ਹੈ ਜਿਸ ਮਦੀਨੇ ਦੇ ਅੰਦਰ ਮਸਜਿਦ ਨਬੀ ਕਣ ਜਗ੍ਹਾ ਲੈ ਕੇ ਦਿੱਤੀ ਹੈ ਜਿਸ ਮਦੀਨੇ ਦੇ ਅੰਦਰ ਮਿੱਠੇ ਪਾਣੀ ਦੇ ਖੂਹ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਕੀਤਾ ਹੈ ਜਿਸ ਗਜ਼ਵੇ ਤਬੂਕ ਅਲਾ ਹਜ਼ਰਤ ਆਦਨ ਅਖੇ ਦੌਲਤ ਜੈਸ਼ ਉਸਰਤ ਪੇ ਲੱਖੋਂ ਸਲਾਮ ਅਲਾ ਹਜ਼ਰਤ ਸ਼ਾਨੇ ਉਸਮਾਨ ਚ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਦੌਲਤ ਜੈਸ਼ ਉਸਰਤ ਪੇ ਲੱਖੋਂ ਸਲਾਮ ਅਖੇ ਉਹ ਲਸ਼ਕਰ ਜਿਸ ਲਸ਼ਕਰ ਨੂੰ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਤੰਗੀ ਵਾਲਾ ਲਸ਼ਕਰ ਫਰਮਾਇਆ ਜਾਏ ਉਸਮਾਨ ਨੇ ਉਸ ਲਸ਼ਕਰ ਦੀਆਂ ਤੰਗੀਆਂ ਦੂਰ ਕਰ ਦਿੱਤੀਆਂ 900 ਫਰਮਾਇਆ ਥੋੜਾ ਹੈ 50 ਹੋਰ ਪਾਓ 50 ਹੋਰ ਉੱਠ ਪਾਇਆ ਅਖੇ ਸਾਢ ਕੇ ਹੀ ਰੱਖੀਏ 50 ਹੋਰ ਪਾ ਕੇ 1000 ਪੂਰਾ ਕਰੋ ਹਜ਼ਾਰ ਉੱਠ ਦੀ ਗੱਲੇ ਨਾਲ ਲੱਦੀ ਗਈ ਕਤਾਰ 70,000 ਦੀਨਾਰ ਉਸਮਾਨੇ ਗਨੀ ਹਜ਼ੂਰ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਤਬੂਕ ਦੇ ਮੌਕੇ ਤੇ ਕਾਸ਼ਿਫ ਭਾਈ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਹਜ਼ੂਰ ਚਾਂਦੀ ਦੇ ਸਿੱਕਿਆਂ ਨੂੰ ਇੰਜ ਉਛਾਲ ਰਹੇ ਆ ਸਿੱਕਿਆਂ ਚੋਂ ਆਵਾਜ਼ ਪੈਦਾ ਹੋ ਰਹੀ ਹੈ ਛਣਕ ਛਣਕ ਦੀ ਹਜ਼ੂਰ ਖੁਸ਼ ਹੋ ਕੇ ਯਾਦ ਪਏ ਹਨ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਉਸਮਾਨ ਦਾ ਕੋਈ ਅਮਲ ਇਹਦੀ ਜੰਨਤ ਦੀ ਰਾਹ ਚ ਰੁਕਾਵਟ ਬਣ ਸਕਦਾ ਹੈ ਹਜ਼ੂਰਾਂ ਦੀਆਂ ਜਿਸ ਰੱਬ ਦੀ ਧਰਤੀ ਤੇ ਚੱਲਦਾ ਫਿਰਦਾ ਜੰਨਤੀ ਵੇਖਣਾ ਹੈ ਮੇਰਾ ਉਸਮਾਨ ਵੇਖ ਨਬੀ ਦਾ ਦੋਹਰਾ ਦਾਮਾ ਅਲ ਹਜ਼ਰਤ ਅਦਨ ਦੌਲਤ ਜੈਸ਼ ਉਸਰਤ ਪੇ ਲੱਖੋਂ ਸਲਾਮ ਇਹ ਆਖੇ ਉਸਰਤ ਵਾਲੇ ਲਸ਼ਕਰ ਦੀ ਇਹ ਦੌਲਤ ਕੌਣ ਉਸਮਾਨ ਉੱਚੀ ਬੋਲਦਾ ਜ਼ਰਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਰੁਹਮਾ ਬੈਨਹੁਮ ਆਪਸ ਵਿੱਚ ਰਹੀਮ ਤਵੱਜੋ ਹੈ ਨਾ ਮੇਰੇ ਦਿਲ ਇਹ ਤਾਂ ਹੈ ਨਾ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਦੀ ਖਸੂਸੀ ਸ਼ਾਨ ਲੇਕਿਨ ਹਰ ਆਇਤ ਦਾ ਇੱਕ ਅਮੂਮੀ ਹੁਕਮ ਹੁੰਦਾ ਹੈ ਇੱਕ ਖਸੂਸੀ ਖਸੂਸੀਏ ਬਿਆਨ ਕੀਤਾ ਰੁਹਮਾਉ ਬੈਨਹੁਮ ਅਮੂਮੀ ਹੁਕਮ ਕਿਆ ਹੈ ਤਵੱਜੋ ਇਹ ਹਜ਼ੂਰ ਦੀ ਪੂਰੀ ਉਮਤ ਦੇ ਮੋਮਨਾਂ ਦੀ ਸ਼ਾਨ ਹੈ ਕਿ ਆਪਸ ਵਿੱਚ ਪਿਆਰ ਕਰੇਂਗੇ ਮੋਮਨਾਂ ਦੀ ਇਹ ਸਿਫਤ ਹੈ ਕਿ ਆਪਸ ਵਿੱਚ ਪਿਆਰ ਕਰਦੇ ਪਿਆਰ ਕਿਵੇਂ ਤਵੱਜੋ ਹੈ ਮੈਂ ਜਾਣਾ ਤੁਸੀਂ ਥੱਕ ਗਏ ਹੋ ਉੱਚੀ ਬੋਲੋ ਜ਼ਰਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਪਿਆਰ ਇੰਝ ਕਰੇਂਦੇ ਨੇ ਹਜ਼ਰਤ ਫਾਰੂਕ ਆਜ਼ਮ ਦਾ ਜ਼ਮਾਨਾ ਹੈ ਖਿਲਾਫਤ ਹਜ਼ਰਤ ਫਾਰੂਕ ਆਜ਼ਮ ਨੂੰ ਆਪ ਦੇ ਨਾਲ ਕੰਮ ਆਈ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਨੂੰ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਨਾਲ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਆਪ ਆਏ ਹਜ਼ਰਤ ਫਾਰੂਕ ਆਜ਼ਮ ਦੇ ਘਰ ਹਜ਼ਰਤ ਫਾਰੂਕ ਆਜ਼ਮ ਅੰਦਰ ਘਰ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਹਨ ਬੜੀ ਦੇਰ ਹੋ ਗਈ ਆਪ ਬਾਹਰ ਨਾ ਆਏ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਨੇ ਸਮਝਿਆ ਬਈ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਕਿਸੇ ਜ਼ਾਤੀ ਕੰਮ ਵਿੱਚ ਮਸਰੂਫ ਹੈ ਤੇ ਮੈਂ ਚਲਾ ਜਾਣਾ ਨਾਲੇ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਨੇ ਇਹ ਵੀ ਵੇਖਿਆ ਕਿ ਹਜ਼ਰਤ ਫਾਰੂਕ ਆਜ਼ਮ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਪ ਦਾ ਬੇਟਾ ਅਬਦੁੱਲਾ ਵੀ ਖੜਾ ਹੈ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਇਸ ਨਹੀਂ ਹੋ ਰਿਹਾ ਘਰ 'ਚ ਦਾਖਲੇ ਦਾ ਉਹ ਵੀ ਨਹੀਂ ਮਿਲ ਪੈ ਸਕਦੇ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਨੇ ਸੋਚਿਆ ਵੀ ਜਿਸ ਵੇਲੇ ਪੁੱਤਰ ਪਿਓ ਨੂੰ ਨਹੀਂ ਮਿਲ ਪਿਆ ਸਕਦਾ ਮੈਂ ਕਿਵੇਂ ਮਿਲ ਸਕਦਾ ਵਾਪਸ ਚਲੇ ਗਏ ਜਿਸ ਵੇਲੇ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਬਾਹਰ ਆਏ ਸਹਿ ਗਏ ਹੋ ਜਾਗਦੇ ਹੋ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਬਾਹਰ ਆਏ ਤਾਂ ਆਪ ਨੂੰ ਦੱਸਿਆ ਗਿਆ ਕਿ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਆਇਆ ਅਤੇ ਆਪ ਨਾਲ ਕੰਮ ਮਾਨੇ ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਤਿਹਨ ਕਿਦੇ ਅਖੇ ਉਹ ਚਲੇ ਗਏ ਹਜ਼ਰਤ ਫਾਰੂਕ ਆਜ਼ਮ ਨੇ ਬੰਦਾ ਭੇਜਿਆ ਜਾਓ ਅਲੀ ਦੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਸਾਦਿਆ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਨੂੰ ਫਰਮਾਓ ਤਸ਼ਰੀਫ ਲਾਇਆ ਮੈਂ ਆਪ ਆਏ ਤੇ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਨੇ ਅਰਜ਼ ਕੀਤਾ ਹਜ਼ੂਰ ਆਇਆ ਹੈ ਤੇ ਮੁੜ ਚਲੇ ਗਏ ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਆਇਆ ਲੇਕਿਨ ਤੁਹਾਡਾ ਬੇਟਾ ਅਬਦੁੱਲਾ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਮਿਲ ਨਹੀਂ ਪਿਆ ਸਕਦਾ ਮੈਂ ਆਖਿਆ ਜਿਸ ਵੇਲੇ ਬੇਟਾ ਬਾਪ ਨੂੰ ਨਹੀਂ ਮਿਲ ਪਿਆ ਸਕਦਾ ਮੈਂ ਕਿਵੇਂ ਮਿਲ ਸਕਦਾ ਮੈਂ ਵਾਪਸ ਚਲਾ ਗਿਆ ਤਵੱਜੋ ਹਜ਼ਰਤ ਫਾਰੂਕ ਆਜ਼ਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੁਸੈਨ ਇਹ ਮੈਨੂੰ ਦੱਸੋ ਤੁਹਾਡਾ ਤੇ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਰੁਤਬਾ ਇੱਕ ਉੱਚੀ ਬੋਲਦੇ ਜ਼ਰਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਇਹ ਮੈਨੂੰ ਦੱਸੋ ਤੁਹਾਡਾ ਤੇ ਮੇਰੇ ਬੇਟੇ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਇੱਕ ਰੁਤਬਾ ਹੈ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹਜ਼ੂਰ ਤੁਸੀਂ ਆਇਆ ਹੈ ਮੈਨੂੰ ਦੱਸੋ ਆਜੋ ਆਏ ਹੋ ਅਬਦੁੱਲਾ ਖਲਾਈ ਖਲਾ ਰਿਹਾ ਲੇਕਿਨ ਇਹ ਕਦੀ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਕਿ ਤੁਹਾਡੇ ਤੇ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਰੁਤਬੇ ਦੇ ਅੰਦਰ ਮੈਂ ਬਰਾਬਰੀ ਸਮਝਾਂ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਸਿਰ ਤੇ ਜਿਤਨੇ ਉੱਗੇ ਹੋਏ ਵਾਲ ਹੈ ਨਾ
اے یا اللہ اگائیں یا اللہ تو بعد تیرے نانے اگائیں. مراد کی ہے بھی جتنی ساڈے کول ساویل ہے جتنا ساڈے کول سبز ہے جتنیاں سانو خیری ہیں یا اللہ دیا دیتی ہوئی ہیں یا اللہ تو بعد تیرے سونے نانے محمد مصطفیٰ دیا دیتی ہوئی ہیں. قرآن آدھر رحم آؤں بینہم اے آپس اچ پیار کرنے والے. ایک جنگ دے دوران مال غنیمت آیا حضرت عمر بانٹ رہے ہیں. حضرت عمر نے اپنے بیٹی عبداللہ نو 500 درہم دیتا حضرت امام حسن آئے تو 1000 دیتا امام حسین آئے 1000 دیتا. بیٹے عبداللہ نے ویکھیا تو مینو 500 حسن حسین نو 1000 سکا پوتر تو میں ہاں تو خلیفے دا بیٹا بھی میں ہاں حسن حسین نو 1000 کیوں. بیٹے نے باپ کو پوچھیا بے حضور اے کی مینو 500 تو انہاں نو 1000 انہاں نو 1000 کیوں دیتا جبکہ بڑا میں ہاں جنگاں ڈھیر میں لڑیاں. حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے بیٹے حضرت عبداللہ نے فرمایا عبداللہ تو اپنے آپ نو حسن تے حسین ورگا سمجھنا. حضرت عمر دا پورا جملہ تاریخ دی کتاب وچ درج ہے سنو اور حظ اٹھاؤ. تو اپنے آپ نو حسن تے حسین ورگا سمجھنا. فرمایا جی تو اپنے آپ نو انہاں دے ورگا سمجھنا مرنا دی ماں جی ماں لایا انہاں دے باپ جیسا باپ لایا انہاں دے نانے جیسا نانا لایا انہاں دیاں ماسیاں جیسیاں ماسیاں لایا انہاں دے چاچیاں جیسے چاچے لایا انہاں دے مامے جیسے مامے لایا. حضرت عمر نے فرمایا اے میرا بیٹا عبداللہ حسن تے حسین دی برابری دا کدی نہ سوچی کدی اپنے آپ نو انہاں دا ہم پلا تے ہم سر نہ سمجھی. آپ نے فرمایا جے میرے کول پوچھیں انہاں دی ماں کون ہے تو فرمایا فاطمہ تو زہرا آئی جڑی تیری ماں تو افضل ہے. فرمایا جے میرے کول پوچھو انہاں دا باپ تو علی المرتضیٰ ہے جڑا تیرے باپ تو افضل ہے. فرمایا جے میرے کول پوچھو انہاں دے مامے کون ہیں تو وہ مصطفیٰ دے بیٹے ہیں. جے میرے کول پوچھو انہاں دیاں ماسیاں کون ہیں تو فرمایا حضور دیاں بیٹیاں ہیں. جے میرے کول پوچھو انہاں دے چاچے کون ہیں تو وہ حضرت علی دے بھائی ہیں نہیں. جے میرے کول پوچھو انہاں دی نانی کون ہے تو وہ خدیجہ الکبریٰ ہے. جے پوچھے نانا کون ہے تو وہ محمد مصطفیٰ. فرمایا کدی ہے میرا بیٹا عبداللہ حسنین کریمین دی برابری دا نہ پیا سوچی. اے او لوگ ہیں جنہاں نو میرے نبی نے کندھیاں تے چاہ کے سواریاں کرائیاں تو انہاں دے ورگا. فرمایا کدی برابری دا نہ سوچی. قرآن دا رحما بینہم اے آپس وچ پیار کرنے والے. گرامی قدر سامعین ایک دفعہ مولا علی فرماندے نا کہ حضور دی مجلس وچ اسی بیٹھے آسے اسی سنیا کہ حضور نے فرمایا عمر سراج اہل الجنہ میرا عمر جنتیاں دا چراغ ہے میرا عمر جنت دا چراغ ہے. حضرت علی فرماندے نے حضرت عمر دے کناں تے گل پے گئی بھی تواڈی غیر موجودگی وچ حضور نے تواڈے بارے فرمایا ہے کہ میرا عمر اہل جنت دا چراغ ہے سراج سورج ہے. حضرت عمر نے راوی کول پوچھیا اس لیے مجمع کون کون آئے تو حضرت عمر نو دسیا گیا کہ اس لیے مجمع مولا علی بھی موجود آن مولا علی موجود آن. حضرت عمر گئے مولا علی کو حضور تڑے کو ایک گل پوچھنی ہے. فرمایا پوچھو عمر میں سنیا تسی بھی اس مجلس وچ موجود ہے جتھے حضور نے فرمایا کہ عمر اہل جنت دا سورج ہے جنت دا سورج ہے تسی یہ سنیا. حضرت علی نے فرمایا ہاں میں سنیا ہاں حضور نو یہ گل کریں دیا میں سنیا. حضرت عمر نے فرمایا جے سنیا ہے نا تو یہ گل مینوں لکھ کے دیو. اچھی بولتا ذرا سبحان اللہ یہ گل مینوں ہن میرے بزرگوں میری بات تے دھیان دینا. حضور دا فرمان حضرت علی بیان کریں حضرت عمر دے کناں تے پوے تے لکھاون دی چنداں ضرورت نہیں لیکن حضرت عمر اے چاہندے ہیں کہ وڈے بھرا اعلان کیتا ہے چھوٹے کو لکھا لیں. اچھی بولتا ذرا سبحان اللہ مصطفیٰ اعلان کیتا ہے مرتضیٰ کو لکھا لینا مولا مولا نے اعلان کیتا ہے تے مولا کو لکھا لینا. حضور نے اعلان کیتا ہے کہ عمر جہل جنت تصورہ گیا
ہن حضرت عمر دے عشق نے چاہیا کہ حضور اعلان کیتا ہے حضور نو تے میں تکلیف دے نہیں سکدا کہ میں لکھ کے دیو کہ سو ادب ہے حضرت علی نو گزارش کر دینا حضرت علی لکھ کے دے دیتا کہ میں گواہ ہاں حضور نے عمر دے والے فرمایا ہے یہ اہل جنت سورج چراغ جس لئے تحریر مل گئی حضرت عمر نے حضرت علی نو ہی فرمایا حضور جی میں لکھ کے دیتا ہی نے اے میں توانو گزارش کرن نا جس لئے میں نو کفن پواو نا پلو دنالے بھی بان چھڑیا ہے جو اگر ما شرع لے دے میرے کل پوچھیا گیا تو میں دس سکسا کہ ایک مولا نے اعلان کی تائی دوے کل لکھا کے یاندہ ہے حالی میں جنت حق دار نہیں تو قرآن آدھا شتا آود الکفار ایک کافران کانتا ساکھین مگر روحما بینہم آپس سے پیار کرنے والن پھر فرمایا تراہم رکان سجدیں جب تغونا فضل من اللہ وردوانا تو انہوں ویکسیں کدی رکویت کدی سجدے چھے رب دا فضل او دی خوشنودی تلاش کر دے حسن علماء فرمان دن آیت حصہ مولا علی دی کسرت عبادت زہد تقوی ورا رکو و سجود تے دلالت کر رہی ہے کہ علی او ہستی ہے جیتی دیگر جی مصطفیٰ دے نیند چی کسا ہوئیے تالی او دیگر بھی چھوڑی نہیں سورج ہٹوا کے ادا پڑی اس کو رب فرماندہ تو انہاں دے رکوع ویکھ انہاں دے سجدے ویکھ انہاں دی عبادت ویکھ انہاں دی کسرت عبادت ویکھ اور انہاں دے سارا کچھ ساریاں کاوشاں تے ساری مساری مساری جمیلہ اس سے مشان حسن کہ جب تہونا فضلا من اللہ و رضوانا او بدے لبدے حسن کیویں اللہ دا فضل تیو دی خوشنودی ملے گرامی قدر سامعین ایو شخصیات ہیں جڑے اسلام دا بھرا ملے اسلام دا بولو 22 لاکھ مربع میل تے کلہ بندہ شاہی کرے تے گھاٹ تے کھلو کے شیر تے بکری کٹھے پانی پیویں تے شیر دی جرت نو جو بکری نو منہ لائے اچھی بولتا ذرا سبحان اللہ حضور نے فرمایا ما ملکن فی السما الا وہو یوکر عمر فرمایا آسمان اچ کوئی ایسا فرشتہ نہیں جڑا عمر دی تعظیم نہ کرے وما الشیطان فی الارض اور زمین اچ کوئی ایسا شیطان نہیں الا وہو یفر من ذل عمر جتنے کی شیطان ہیں عمر دا سایہ ویکھ کے ڈر جاندے ہیں اللہ اکبر حضرت عمر حضور دی کچہری چاوے نہ آنا تے حضور حضرت عمر دا چہرہ ویکھ کے مسکرا دیندے ہیں ایک دن حضرت عمر نے پوچھا حضور مینوں ویکھ کے ہس دے او خیر تے حضور نے فرمایا عمر ہسدا اس گلواں جس راہ تو ٹپے شیطان راہ ہی بدل لیندا ہے میں آکھے اج ہی بدل لیندا ہے اچھی بولتا ذرا سبحان اللہ کیویں جس بندے نو بساوے ساون نیند نہ آوے یا شیطانی وسوسے دماغ تے نیند اچ غالب رہن علماء نے مجرب نسخہ دتا شہادت علی انگلی نال سینے تے عمر چلک مزے دی نیند کرے کوئی وسوسہ نہ اسی پکیزگی جس پکیزگی سمسیں اسے پکیزگی چوٹی سے جس سینے تے شہادت علی انگلی نال عمر چلک شیر تے گا بکری ہک گاڑ تو پانی پیندے پین مجال نہیں شیر دی بکری نے منہ لائے مدینہ تو ہزارہ میل دور یکم محرم نو آپ دی شہادت ہے مدینہ تو دور ایک چروایا ودا ہے بکریاں ریوڑ چرائندہ کوئی بندہ انہوں ملے آتے اوہ چروایا انہوں وعدا مہین لگتا ہے آج عمر دا انتقال ہو گیا ہے آج عمر دا وصال ہو گیا اس پوچھے تیرے کو خبر آئی ہے کوئی اطلاع ہے اس آخر یار خبر یا اطلاع تا کائی نہیں میں ایک نشانی دسین دی ہے جو عمر آج زمین تے نہیں رہا کڑی نشانی اکھے اگے میریاں بھیڑاں بکریاں مزے نال چردیاں کدی بھی گھاڑاں تنگ نہ کیتا اج ایک بگھاڑ میری بکری چا کے مل گیا مینوں لگدا ہے عمر دا انتقال ہو گیا ہے یہ تاریخ دی ہر معتبر کتاب دے اندر ہر مورخ نے لکھیا ہر منصف مزاج مسلم مورخ نے کہ او چرواہا دا ہے کہ اج میری بکری بھیڑیا لائے گیا ہے مینوں لگدا ہے اج عمر زمین تے نہیں رہی او عمر جڑا مدینہ چ کھلو کے زمین دی کنڈ تے درہ مار کے آکھے کیا میں تیرے تے انصاف نہیں کیتا جے نہیں کیتا تو مرتا تو حال تے جے میں انصاف کیتا ہے تیری جرت کیویں ہوئی ہے میرے یار دے شہر دے لوگن ڈرا رہے اس دن تو لگ کے آج تک مدینہ چ نہ زلزلہ آیا نہ قیامت تے کدی آونا کون عمر جڑا مدینہ چ میں قیامت دے نال آس تو آدا ہے کوئی زیورات نہ سکی جو لڑکی نیل چ نہ سکتی نیل دی مجال کے پانی نہ دے آپ نے چٹھی بھیجی دریائے نیل دینا فرمایا جے مرضی نال چلنا تے مٹھو نہ چل سانو کائی لوڑ نہیں تیرے پانی دی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق
نعرہ حیدری یا علی سبحان اللہ ماشاءاللہ تشریف رکھو جی توجہ ہے جی اچھی بول دے ذرا سبحان اللہ محبت تل کہہ دے سبحان اللہ سینے دا بس میرا ٹائم ختم ہو چکا ہے محبت لکے دیو سبحان اللہ آخری گل کرنا چاہنا توجہ نال سن سو پوری توجہ نال آخر تک ہر بندے دی توجہ ہوئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری نعرہ غوثیہ نعرہ سلطانیہ لجپال لجپال آخری بات عرض کر رہا ہوں بزرگو میں کی عرض کر رہا ہوں کہ چروا یاد ہے بھیڑیا میری بکری لے گیا لگ دیا جمر نہیں رہا اچھا اتنا زی روح نو جاندار نو عمر دا خوف ہے ایک بے جان جی شاید دے دل تی عمر دی حیبت کیڑی تاری ہے کہ دریا دے نا چٹھی گھلی ہے کدی کسے دریاواں دے رک کے گھلیں بولو لیکن گھلان آلے ہیں گھلیں فرمایا جے چلنا ہے تو اپنی مرضی نال تے مٹھو نہ چال کہ جے اللہ دے حکم نال چلنا ہے تو مڑ چال میں تینوں آنا پانی دے نیل پانی دے آنا شروع کیتا ہے اس دن تو لگ کے آج تک نہ نیل سکا ہے نہ قیامت تنیوں سکنا ہے پتہ ہے کہ ڈنڈے آلے نے چلایا ہے اردو دا ایک شاعر بڑی محبت پری روائی آپ دی بارگاہ وچ پیش کردہ ہے خراج وفا آدھا ہے مدت گزر گئی ہے ارض مصر کا خطہ مدت گزر گئی ہے ارض مصر کا خطہ تاریخ کی زبانی کوئی بات کہہ رہا ہے مدت گزر گئی ہے ارض مصر کا خطہ تاریخ کی زبانی کوئی بات کہہ رہا ہے پوچھو عمر کی ہیبت دریائے نیل سے ڈر کر میرے عمر سے صدیوں سے بہ رہا ہے میں جادو نا دریا آج بھی سر سٹ کے واندہ پیا ہے جو عمر دا ڈنڈا ڈاڈا ہے اے تو وہ عمر جس نکیر ہے نو قبر اچ نپ لیا کہ میرے نال وعدہ کرو حضور دے غلام دی قبر جسو تے سوال کریا ہے ڈریا ہے نہیں او عمر جس حضرت عائشہ تو صدیق انورز کیتا حضور میں چاہنا کہ میں نے حضور دے قدم تدفین ملے اجازت ہوے تو میں جگہ لے لواں حضرت عائشہ صدیقہ ام المومنین قرآن جست مومنہ دی ماں آدھا ہے فرما دیا جگہ تا میں اپنے کان رکھی ہوئی آئی لیکن عمر تیرے تو پیاری تا نہیں نا جس عمر دا احترام جس کی رائے دا احترام ام المومنین کرن حضرت عائشہ تو صدیقہ گرامی قدر سامعین اس عمر دی شان کوئی کے بیان کرے 18 ذی الحج حضرت عثمان غنی دی شہادت 24 ذی الحج میرے حضور مبا لیتے گئے 4 تن تے پنجویں آپ دے گلدستہ 5 تنہ دا تیار کرا کے 24 ذی الحج یکم محرم حضرت عمر دی شہادت میں کوشش کیتی ہے کہ میں تینہ ڈیٹاں دا لحاظ رکھ دے ہویاں قرآن حدیث دا پیغام تڑی بارگاہ تک پہنچائیں گرامی قدر سامعین اے او شخصیات ہیں جڑے اسلام دا بھرم ہیں جڑے ایمان دی جان ہیں جنہاں دے قصیدے کوئی ہور پڑھے نہ پڑھے رب دا قرآن پڑھدا ہے کدی یادہ لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت شجرہ فرمایا سونا درخت تے بیٹھ کے جنہ تیرے ہاتھ وچ ہاتھ دیتا ہے میں اللہ انہاں تے راضی ہوں اور مر فرما دے ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم فرمایا سونیا جنہ تیرے ہاتھ وچ ہاتھ دیتا ہے انہاں تے میرے ہاتھ وچ ہاتھ دیتا ہے ید اللہ فوق ایدیہم میں اللہ دا ہاتھ وی انہاں دے ہتھاں دے اُتے
اور پھر بیت رضوان حدیبیہ دے مقام تے سن 6 ہجری جس لئے 1400 یا 1500 صحابہ حضور دی بیعت کر لئی ادھر تئیں آرام نال نبس آئیں جس لئے تئیں عثمان دے خون دا بدلہ نہ لے لئیے یہ دا مطلب ہے عثمان کوئی اہم شخصیت ہے یہ دا مطلب ہے عثمان دی کوئی امپارٹینس حضور دی نظر چاہے نا ورنہ بندے ہو رہی تے شہید ہوئے ان قبلہ لیکن 1500 صحابہ دی بیعت حضور لے رہے ہیں ادھر تئیں آرام نال نہیں پانا جس لئے تئیں عثمان دے خون دا بدلہ نہ لے لئیے یہ تو مطلب ہے عثمان کی کوئی قدر و قیمت حضور کی نگاہ چ ہے جس لئے 1500 صحابہ بیعت کر لئی پھر کی ہویا تاریخ بیان کر دیے چشم فلک ویکھیا حضور نے پہلی اپنے ہاتھ نو کسے دا ہاتھ قرار دیتا ایک ہاتھ فضائے بسیط چ بلند کر کے فرمایا آئے عثمان دا ہاتھ تھے اچھی بولتے ذرا سبحان اللہ ذرا وج کر کے کہہ دے سبحان اللہ آئے عثمان دا ہاتھ ہے او بھی میرے ہاتھ تے بیعت پیا کریندا ہے عثمان تا مدینے ہے بیعت ہے میرے محبوب نگاہ نبوت نال ویکھ رہے یار کہ اس بیعت تو بعد رب دی رضا دا سرٹیفکیٹ آونا ہے میں عثمان نو محروم کیوں رکھا عثمان بدر وچ نہیں آیا حضور فرمایا تو بدری ہے عثمان اس بیعت وچ نہیں آیا لوگوں دسو سٹوڈنٹ کلاس وچ نہ ہوے تے کدی حاضری لگی ہے کلاس وچ موجود ہوے طالب علم تے اکھیندا لبیک عثمان بدر وچ نہیں مصطفی دی دھی دی خدمت وچ ہے فرمایا عثمان تینوں اتنا شان مل سی جتنا بدریاں نوں ملیا ہے بیعت رضوان وچ ہوتے بجا تے مقام تے درخت تے عثمان موجود نہیں حضور نے فرمایا عثمان دا حق ہے وہ بھی میرے ہاتھ وچ ہاتھ پیا دیندا ہے وہ بھی میری بیعت پیا کردا ہے حضور نے اپنے ہاتھ نو حضرت عثمان غنی دا ہاتھ قرار دیتا ہے اے او شخصیات ہیں جڑے ایمان دا اسلام دا بھرا مین ناں دا نال محبت دل عقیدت اے ہر مومن دی پہچان ہونی چاہیے بندہ چیک کیتھوں آندا ہے یہ ہستیاں خلفاء راشدین اشرا مبشرہ صحابہ کرام 313 بدری تے 5 تن پاک تو مول نارا حیدری تو نشانی ہے نا اچھی بولتا ذرا سبحان اللہ مولوی پوچھتے نا کہ حیدری دا نارا لہن دے ہو تو اچھے کیوں ہو جاندے ہو میں کہا سی آپ اچھے نہیں ہوں دے سنویس کچھ یہاں کریں گا میں کئی واری مجمع چھ نارا لوا کے ہی کھایا ہے حیدری دے نا تے ہر کوئی اچھا ہو جاندہ ہے وجہ یہ ہے حضور اعلان کی تیدہ میں مولا ہوں او دا علی مولا ہے جس دا علی مولا ہے او حیدر دا نارا اچھا لہن دا ہے نارا تکبیر نارا رسالت نارا تحقیق نارا حیدری اچھا اتنے لواما نال اچا ہو جاتا ہے مجمع ہی اچا ہو جاتا ہے کیونکہ وہ نا ہی ہوئے جا مینا ہی اچا ہے علی دا مینا ہوں اچا پھر نعرہ مار نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری من کن تو مولا علی علی من کن تو مولا علی علی میرے نبی نے بولا علی علی اچھا حضور اعلان کر رہے ہیں علی مولا ہے مبارک باد پیا دیندا ہے عمر سارے تو پہلے امت مصطفیٰ چوں مولا علی نو جس مولا نے مبارک باد دیتی ہے اون عمر آ دینے میں کہ تو ایدو ہو کے آویں علی موڑی مولا ہے تجھے ایدو ہو کے آویں علی موڑی مولا ہے حضور اعلان کر رہے ہیں جو اے مولا ہے حضرت عمر مبارک باد دے دے پن علی مبارک کو بھی تو ساڈا مولا ہے ان لوگوں نو ایمان دی جان سمجھو اپنے اولاداں نو دس کے دیویا ہے انہاں نو کانڈ نہ کریا ہے اللہ تعالیٰ میری حاضری قبول فرمائے وما علی الا البلاغ ماشاءاللہ